يار مون سان اها گٽ پٽ نه ڳالهائيندو ڪر. ها ڳالهه ٿئي سڌي. ڀلا اڄڪلهه نظر ڪونه ٿو اچين، ڇا ڳالهه آ؟ گلو، انڪل وانگر تنهنجي اکين جي بينائي هلي وئي آهي ڇا؟ نه نه، مشڪرن جي ڳوٺ ۾ ته بينا آهي ئي ڪونه. هڪڙي سگهڙ هئي، هلي وئي هئي، پر وري هاڻي آئي آ. پر هڪڙي ڳالهه ته ٻڌاء، اها بينا ڪير آ؟ ضرور چڱڙي هوندي. اڙي گولو مولو ڊولو، اهي موٽي ٿا اچن ئي واپس. اهي بونا ڊيمبا موٽي ٿا اچن، پر انهن کي ته مشڪري اچي ئي ڪونه ٿي. اهي وڃي ڳوٺ ۾ رونبو ڪن ته ڌوڙ وجهه انهن بونن کي. تون اهو مون کي ٻڌائي ئي ڪونه ته تون اڄڪلهه ڪنهن جي ڌڻ سان آهين؟ پمپ جي ڌڻ سان ڊيزل تي. پر گلڻ، هن ويچاري کي ڌڻ نه آهن، هڪ خوبصورت ڌيء اٿس، ڪيوٽ بيبي. چئبو ته ڦريء تي پيو ڦيرا ڏي. آهي هڪڙي، پر لکن جو مٽ آهي. ها ها سمجهي ويس. الا، تون پمپ جو ناٺي ٿيڻ ٿو چاهين، ائين نه؟ پر هڪڙي ڳالهه ٻڌ ٽوني، اهو پمپ به وڏو لوهه اٿئي ڀاء. گلو، جيڪڏهن اهو لوهه آهي ته مان به آري بليٽ آهيان. ڪپي، ٽڪي، پڪي، ٽڪر ٽڪر ڪري ڇڏيندوسانس. ۽ ها، اڄڪلهه مان نوڪري ڪري رهيو آهيان. سوچيم جوان آهيان، پر ڪيسين تائين انڪل تي بار ٿيان. ان لاء محنت ڪر تون محنت ٻار، محنت سان تون ٿيندين هوشيار. اڙي ٽوني، پر تنهنجو بار ته زمين تي آهي. اها الڳ ڳالهه آ ته تون سيٺ ڌنوء جي دوست جو پٽ آهين. باقي روزگار سان لڳو آهين، اها ته سٺي ڳالهه آ نه. هاڻي اتي هج ته مان توکي چانهه ٿو پياريان. گلي، او منهنجي مٺڙي گلي. گهڻو هيڏيو نه ڏس، تنهنجي به سالي آ. او چانهه کڻي اچ ٻه ته پيئون. اتي رکيس نه جوان جا پٽ. ادا وڏا مان جوان جو پٽ نه آهيان. بابا ته پوڙهو ٿي مئو. جوان ڪٿي هو؟ توکي خبر ناهي ڇا؟ نه مون کي به خبر ناهي. لڳي پيو ته حواليء جي گرفتار ٿيڻ جي خوشيء ۾ پيو ٽهڪ ڏين. اهو ڪم اسان ته ڪونه ڪيو، پوء حواليء کي ڪنهن ٻڌرايو؟ اسان واري استاد مسٽر شيطان. اک ۾ آيو، ٻئي اک ۾ آيو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.